ہو جائے۔ نعرہ تکبیر، خالق اکبر دے نام بلند ہے۔ جڑا بندہ مالک دا محتاج ہے، رزق گن کے کھاندا ہے، بندہ بولے نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، نعرہ حیدری۔ الحمدللہ، بہت سونا نام چاہیا پیار، ممبر دو تے عادت نہیں عبادت سمجھے دیاں۔ سرور کائنات حسنین دے پاک نانے دا فرمان تلاوت کردا ہوں کہ نبیاں دا سلطان نبی فرمیندن میرے بھرا علی دا نام چاون ختم قرآن دا ثواب، بلکہ ان کیوں نہ کھائیو، نام ہے جس سے چاون نال شیر دا پیتا پانی ہو ویندا ہے، بھولیو اے نو رستہ ملدا ہے، بےمان نو ایمان ملدا ہے، بلکہ ان کیوں نہ کھائیو، نام ہے جس سے چاون نال حلالی تے حرامی دی پہچان ہوندی ہے۔ عبادت کرو، ہاتھ چا کے بولو حیدری۔ مقام آل محمد جتنا ذہن وچ بلند ہے اتنی بلند صلوات پڑھو، دل چند کربلا تے شام دا زوار ہے، ایسی سونی صلوات پڑھو، بادشاہ رضا دا حرم یاد آ جائے۔ اللہم صلی اللہ، ماشاءاللہ بہت عظیم دھرتی قدردان لوگ بیٹھے ہو، حسین دے عزادار بیٹھے ہو۔ میں ایک مکانی جیاں ذاکرہ دور دراز دا سفر کر کے میں تو کو مکان دی خاطر ایتھے حاضر ہویا، چونکہ میزبان دا کام ہوندے مہمان دی حوصلہ افزائی کرنا، مشن حسین دے حوالے نال میں جناب دا مہمان ہاں، امید رکھدا سارے عزتدار لوگ بیٹھے ہو، گزارش کرے سن جڑے اندر بیٹھے ہوئے نیاز حسین، ہن تے جگہ خالی ہو گئی ہے، اگر مناسب سمجھو تو میں لفظ نیاز حسین اکھے ان سارے میں اگن لگے ہو، جڑے پیچھے بیٹھے ہو تسیں ایک ایک فٹ اگاں تھی ہو، تاکہ جڑے پیچھے ہو سن آ ونے، تھوڑا تھوڑا ایک ایک قدم بھائی جان، جڑے پیچھے بیٹھے ہو قریب تھی ہو، ناراض بھی نہیں ہونا، میں کو پتہ ہے گرمیاں کتنا دیر پڑھنا چاہیے ہے، کہ ایسی صلوات پڑھو جو مجلس جنت کا ماحول ہو جائے۔ ایک ایسی صلوات پڑھو جو پتہ لگے مجلس شروع ہونے پئی ہوندی ہے، باواز بلند صلوات، دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک حجت ابن الحسن۔ صلوات کا علیہ وعلی آبائہ، فی حوض حساب وفی کل سا، من سات الليل والنهار واليوم، وحافظا وقائدا وناصرا دلیل وائنا، حتی تسکنا ارض قدمنا وتمتیا فیہا طویل،
یارب محمد نوا محمد تکو اینا اہدی نا کوفے ون جوانی نصیب ہوئے بڑے دردانے لوگ بیٹھے ہو میں تو سمجھے من تھا کیا ہو سمجھے جان مگر تواری دل وچ قبر حسین ہے یقیناً شریف جنازے چھوڑ کے نہیں ویندے تے جنہاں دا رشتہ ہووے او کڈ ویندن بھائی جان بی بی آدی اتھے کوئے نا ہدی نا کوفے وے تے ایک منت کنیز تلاویں او میرے بالا دا اے سن چھوٹا وہ بھلے جلدی دیر نلا ایسا بین کی تس جو دھرتی حلاوے کھان لگی ہے بھائی جان بی بی آدیا میڈا چھوٹا پتر رہ رات کو ڈردا اوئی کو اپنے کول سماوے یا سیدہ یا سیدہ میری مرشدہ دینا دی ہے قبول فرما مرحبا مرحبا بھلا بھی ہے کر کے رونا لا جوانی نصیب ہوئی یار بی بی آدیا میڈا چھوٹا پتار ہے رات کو ڈردا اوئی کو اپنے کول سماوے پیو ابراہیم دا یاد رکھے وا میکو عید تے پتار ملا مرحبا بھلا ہوئے اچھا بھائی جان میں نہ کراں میں ہزار دفعہ کہوں تے کوئے دینا کوفے ون تے ایک منت کنیز تلاویں او میرے بالا دا جنہاں دی چھوٹی اولاد بندہ ہے تے کر چھوڑے نا او میرے بالا دا اے سن چھوٹا وہ بلے جلدی دیر نہ لاؤ آدھی میرا چھوٹا پتا رات کو ڈردا اوئی کو اپنے کو سماوے پیو ابراہیم یا سیدہ جوانی نصیب ہوئی یار ہے کر کے رونا لا مرحبا مرحبا جوانی نصیب ہوئی نو کر آدھیا میڈا چھوٹا پتا رہ رات کو ڈردا ایکو اپنے کو سما میں پیو ابراہیم مندا یاد رکھے وا میں کوئید تے پتار ملا اللہ بامے اچھا تواری محبت آکے عید قریب ہے نا میری پردار ماما بہنا بیٹھی ہیں بھائی جان اجازت رہو تو میں ایک وین کر چھوڑا جڑے ہلکے دمات بھی بیٹھے ہو سال دے بعد وال عید آسی رل بھیڑا عید کرے سے خوش نصیب ہے آیو او بھیڑا واج کو ویرون عید آدے سے تے قربان تھی وہ مسلم دیا
یا سیدہ امیر ہا بندہ جنے کول ہاتھ تے برسا نہیں دیتا مرحبا یا سیدہ جوانی نصیب او یار سر تے تے برسا نے بڑا لا نوکر بابا نوکر تے قربان تھیو او مسلم دیا دھیا او دسو جوانی نصیب ہو یار کرے سلا کے دیدا راہ کوفہ دو وہ بیٹھا سائے سینے رہس بسم اللہ بابا بسم اللہ میں نو کر ہزار دفعہ کام تے قربان دیوا وہ مسلم دیا دیا او دسو کیویں کرے سلا کے دیدا راہ کوفہ دو بیٹھا سائے سینے رہے اللہ باویں اس غم دے سوا دنیا دے ہر غم تو محفوظ رہو میں دو وین کیتن اس واسطے تک کہ تساں زداراں دے آسو تر رہویں تے بابا جی میرا ایمان ہے میرا عقیدہ ہے جڑی مسلط قبول نہ ہوے تو او ایتھے آ کے مانگے ماتمداری ہونی ہے اس تو بعد تو میں تقریبا دعا کرنا سکسا مگر تارے دعا سو آ گئے میں ایک مکانی گیا ذاکرہ عقیدی آلہ ذاکرہ مشکل ترین دعا اتھا مانگا اور اج باب الحوائج دا جنازہ مانگا خدا گوائیں او باب الحوائج جن دے دروازے تو فقط مل دا ہے ارمان آپ دنیا کو ونیندہ ہے اندی جوڑی رول گئی ہے تو میں دعا کریں اللہ ذکر دا صدقہ جس مرحوم دی خاطر ذکر آل محمد کیتا گئے انہاں دے درجات بلند فرما میرے مالک جتنا تیرے دربار وچ ہتھ بلند نے سوائے اپنی ذات دی کسے دا محتاج نہ فرما اکبر دے ماتمی پہلے عزادار تو گھن کے آخری عزادار تک جتنا بزرگ ماتمی حسین دے بیٹھن اللہ میں کو منگن دا والا نہیں آندا تے کو ڈیمن دا سونا والا آندے اپنی شان مطابق انہاں عزاداراں دے تے رحم فرما عزاداری دا سلسلہ انہاں عزاداراں دی نسل وچ قائم دائم فرما اللہ حسین دی عزت دا صدقہ مجلس حسین اج کوئی عزادار بیمار ہے تو مکمل صحت عطا فرما ایک بہت بڑی دعا میں دوسرا عزاداراں دے حق وچ پیا کردا واجب ہے آخری عزادار تک آمین دی صدا بلند ہووے مالک اس وقت تک کسے مرد مستور نو موت نہ دیویں جب تک او جگت نہ ویکھن جتھوں بہن بھرا نکھڑے تے وط نہ ملے کربلا تے شان نظر بنا اللہ جا دکھا جتا میں بہ کے ٹردی رہیے میں حکم دی تعمیل چھایا بسم اللہ ذکر دا صدقہ بھائی زکی دی ہمشیرہ بیمار ہے صدقہ بیمار کربلا دا میرا اللہ تے گواست ہے اس بی بی دا جڑی بھرا دے پیران تے مو رکھے آدھی تھڑا ملسن جڑا بھین مروے سن اور خدا گواہ تاریخ آدھی اس بی بی دے سر دیوال دس محرم دری کو چٹے ہو گیا اس واسطے چٹے ہو گیا جو بھیرا وعدہ کر گیا دام محرم دے دوپار ڈھل سن تو میرا پلو بنے سن مگر بہن جدہ بھیرا دا وعدہ ٹپ گیا تاریخ آدھی پہلے تو موچایا سر دیوال چٹے ہو گیا اللہ حسین دی اس دید چٹے والا نواستہ ہی بھائی زکی دی ہمشیرہ کو سیحت عطا فرما چونکہ میں ڈھیر دیر تو اکونا تکلیف دے سان چونکہ ڈھیر سارا لمبا چھوڑا مضمون تو میں فقطی میں گزرنا چاہنا تھا کہ تو ساں عزاداراں دی عبادت ہو ہنجے رومن والے عزادارو کچھ منزلاں مکہ دور ہے یا زینب دا بھیرا روندہ کھڑا روندہ ڈٹھے کائیں ملکہ زنجبار علی دی دھی دکھولا کیا دی زینب اجڑ دی پہیئے تیرا بھیرا کھڑا روندہ ہے
کتھے او ریک سامنے ٹبے تے چڑھ کے کھڑا رہندا بی بی دیوان میرے بھرا کو سارے حالت کیڑی ہے بھائی جان اکھاں صاف کریندا ہے وت روندا ہے وت روندا ہے وت اکھاں صاف کریندا ہے رومن والے عزاداروں جدا فضا نے سجا حسین تے کو بہن خیمن پہ سڑیندی ہے حسین نے اکھاں صاف تا بڑیاں کیتیاں مگر رومن والے عزاداروں رونیوں یا اکھاں بھراواں دیاں بہناں تو کڈاں چھپدی ہیں تے جدا بہن دے کول آ کھڑا ہے حسین اکھاں صاف تے بڑیاں کیتیاں لاہور والے منبر حسین دی عظمت دی قسم ہے جدا بھرا بہن دے سامنے کھڑا ہے کمبدا ہویا ہتھ بازو تے رکھیا دی حسین رونے اے مسجد قسم فرمایا ہا بہن میں رونا بی بی آدی ہے جے کلا رونا ہاوی تے وت میں نال کیوں مئی حسین کیڑی جائے جتھا تو رونے تے میں نہ رونی حسین نانے کرونے ہیں رل کے بابے کرونے ہیں رل کے اما زہرا کرونے ہیں رل کے بھرا حسن کرونے ہیں رل کے حسین اٹھاوی رجب دی بردی دی گی رہی تے اکھے میں وطن پیا چھوڑے نا نہیں رہن دین دے حسین تجا آبا مونڈے تے نہیں کی پی تے میں پہلے برکا سر تے رکھ کے ٹر پیا حسین تے اپنی بھی نال اکی ودے کی تے نا میری دو دروازے تک رون دیا ہی ہیں میں اپنی دھیوں کو مل کے نہیں آئی حسین کیڑی جا جتھا تو رونے تے میں نہ رونی جے لک لک کے رونا ہاوی تے میں نال کیوں آئیاں فرمیندے نال یار تے بڑا مشکل وقت ہے کیڑا مشکل وقت ہے من جو ادی بھائی والا ای وقت میرے نال چار علی موجود ہیں اگر یہ چار علی کربلا میرے نال ہوئے مقصد اچ کامیاب نہ ہو سکا بھرا دی دہڑی چمکیا دیے حسین نہ رو تعارف کرانا کیڑے کیڑے چار علی ہیں چاچا تیری رڑدی ہن دی قسم ہے حسین فرمندن پہلا علی میرا بھرا عباس دوجا محمد حنفیہ تریجا مسلم بن نکیل چار قدم اگن ود کے پھین دے سر تے ہتھ رکھیا دے تیرے برکے دی قسم ہے گھٹ میرا سجا دی نہیں ہٹ میرا سجا دی نہیں جوانی نصیب ہوئی تیرے برکے دی قسم ہے گھٹ میرا سجا دی نہیں فرمایندے نرو میں جو تیرے آدی بھائی والا مشورہ میں رہنیاں سلام میں رہنیاں عمل تو چکر فرمایندے دس درد ہماری بہن فرمایندے بھرا محمد حنفیہ کو وطن بھیر چھوڑ 18,000 خط آئے کوفے والے لوگاں دا مسلم کو وکیل بنا کے کوفے بھیر چھوڑ باقی بچ ویسن دو علی عباس تے سجاد بی بی آدی چونکہ تو امام ہے تیرے بعد امام دا سلسلہ جاری ہونے امام دا ذمہ امام چھاوے چار قدم بھرا دو ود کے آدی ہے گھننا کاغذ لکھ دینیاں جتھا اکس ام البنین دا چند چپ کر کے کھڑا رہا سا خیمے لاتے خیمے لیسی جتا کیسے خیمے پڑتے خیمے پٹے سی میرے امام کو صلاح پسند رہی حقل ماری حنفیہ ویر جی مولا فرمایا وطن دا بن نہیں روکیا دے مولا امام دا حکمیں ضرور وینا مگر میں کو محمل دے چاہ فرمینے نا حنفیہ محمل کیا کرے سی آدھے مولا جے میں نال نہیں من سکدا تھی میں علی دیاں دھیاں کو وطن دے گھر وینا تیری ہے نکلیے خدا گوائے حسین دیا تھلیاں زمین تے لگیاں فرمینے نہ روا میں تا اکبر دی جان کی دی وینا پڈا سا بھر کے آدھے مولا کتھو دا قانون ہے بدری جا سیرے پاوے چاچا وطن دے ول جاوے مرحبا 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 بھلو بھی ہے کر کے رون والا امیر ہا بندہ جڑا سب تے بہ کے بھیجن ہے نہیں کر سکا او میں سب کے تھیما فرمایا تے کلہ ولنا ہے دیر ساری جلدی پیا کرے نہ کریں دامن وقت دی گنجائش ہوئی تے ضرور مضمون سنے سا رون والے عزادار ہوئی تر گیا ہن میرے امام نے حقل مار لی مسلم جی آقا فرمایا میرے کولا ہاتھ بن کے امام در سامنے ادب در سرزمین تے جھکایا فرمایا 18,000 کوفے والے لوگوں کا خط ہے لگا جا کوفے میرا وکیل بن کے اگر 18,000 بندہ میں حسین دی بیعت کرے میرے خط لکھے میں بہنا کو نال لا کے کوفے لگا سا ہاتھ بن کے دے مولا ایتھوں تور ونجا فرمایا نہیں تو لگا ون اپنی جوڑی کو تیار کر میں آندا پیا میں تے کو آپ روانہ کرے سا جڑے بندے وین کر کے رومن دے آدی ہو مقدر علی لوگو جو تھوڑے مہمان علی دی دھی عباس دی بہن دردہ ہویا مسلم زوجہ دے کھول آیا فرمایا ماں محمد ابراہیم دی میرے پتر تیار کر میں کوفے بننائیں تیری ہے نکلی میری سین سر پہ چادر کر کے آدی ہے میں جلنا ہائے میں صد کرتی ہوں مسلم آدھے امام تیرا دا نہیں آکھا رو کے آدھیا میرا جو نہیں آکھا ایک ادا میں تو پہلے کریں کلے سفر کی تا نہیں
فرمایا نہیں ماما کہ میں خود بھی آنا میں آپ تینوں روانہ کرنا ہے رومن والے عزاداروں بھی بن حکل ماری وڈی دھیک ہوں میں کلثوم کو فرمایا بیٹا لگی ونی خیمہ دے کسے کونے دے ویچ تیرے بھیرا کھیڑ دے بیٹھے ہو سے خدا گواہے کچھے جی میں لفظ آکے بھائی جان خدا گواہے اتنا لفظاں دوتے بھائی جان مجلس ختم ہو گئی جنہ بی بی نے فرمایا میری دھی لگی ونی خیمہ دے کسے کونے دے ویچ تیرے بھیرا کھیڑ دے بیٹھے ہو سے میرا توارے تے سوال ہے جڑے شہزادیاں نے سفر کیتا ہے انہاں دی عمر دا پتہ ہے نا اے میں سد کے تھے میں کھیڈن دی عمر ہے نا میری سہن گئی تے بھراما کو کہہ نہیں بس جلدی پیا کرے نہ رومن والے عزادار او میری سہن نے پتراں نو غسل دتا کنگیاں دتیاں میری سہن پتراں دا ہاتھ نپ کے وارث دے کول گھن لئی تے رو رو کے آدی بیٹھی ہے کلا سفر پہ کریں نن ماں تو پہلا تیری منت کریں دیا سفر کریں تے میری جوڑی دے مطابق کریں تیری منت کریں دیا جتھاں اے آکھن تھک پئی ہیں اوتھے ہی بہ جاویں اجاں گلا پیاں ہوندیاں جے وڈی دھی ماتم کریں دی کول لئی ہاتھ جوڑ کے آدی اماں تیری منت جتنا دل نہیں پتران دا مو چم گین اما تیرے پتر بات جین دے نہیں بلنے مہد ہی دا سر چم گیا دیا بیٹا پردیل سے بھیرامہ دے متعلق ان گلہ نہیں کر دیا بجڑے ہائے کر سکتے آدیا اما میں سچ پی آدیا انہ جین دا نہیں بلنا اگر اے جین دے بلن ہا ماما حسین رو میں ہا اما ماما عباس ودروں دے بھیرا اکبر ودروں دے بھیرا سجا اللہ مان جنا سر رکھ دے بلنا باتم نہ کرے یا سیدہ بھلا بھی ہے کر کے رومن اللہ اما راج کے مل گئن انہا جیندہ نہیں بننا رومن والے عزادار تاریخ آدھیے روانہ ہو گیا جناب مسلم چاند قدم اندھو تے گئے یا مسلم دیئے کہ دی جندہ نام حمیدہ خاتون دی دیوین بلندن ہائیو میرا مسافر بابا بابا منت اللہ ہک واری واپس واللہ میں نے میرے بھیرام دمو چھوا رومن والے عزدارو ستا نا یا ستا بھی ودے لکھ دین مسلم منجے ہاں بھی واپس سدے ہاں جدہ حسین ڈٹھے نا جو ستاروی دفعہ واپس واللہ آکے دھی کو ہاں نہ لائیس اے اجا ہاں نہ لائکے روندہ بیٹھا یا مظلوم میں کربلا دیا ہنجو لڑ پئی ہے حکل مار کے عزدارو واہ غربت اور رومن والے عزدارو غربت وین کیتن حسین مسلم قدمان جو تجھڑا ہے آدھے مولا غربت کو کیوں بیٹھا رو میں میرا امام ہان اللہ کے فرمینن بیتاب دکھائی آج بھی اپنی کو کیا دل دیلا گھمرائے سیدہ دے حیران ہمیں کیوں رو بھی ہے اندھے کول تا اپنی مائے جر ماتم کر سکتے ہو ویل کر کے آدھے قربان تھی وہاں جے کتور دے اٹھ دو جدہ اپنے ویر لہائے کنڈ دے کے سارے سجڑا دی تینے جی دی رئی سگرا مرحبا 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 بھلا بھی ہے کر کے رومن اللہ او میں صدقے تھی میں رومن والے عزاداروں تر گیا جناب مسلم او میں صدقے تھی میں رومن والے عزاداروں کچھ سفر کیتا یا پتر اندھا مجھو میں فرمایا بیٹا تھکتا نیوے پہ چھوٹا دے بابا بڑا تھک پیا ایک سایہ دار درخت لے جناب مسلم نے قیام کیتا بھائی جن جھولی بنائی وڈے شہزادے کو سجے زانو تھے چھوٹے کو کھبے زانو تھے خدا گوائے پتر اندھا موچم کے فرمینن بیٹا میں کافی دیر انتدار کریں داریاں تو تسا تیاریت دیر کیوں لاری تیئے تو اڑی ہے نکلیے خدا دی قسم ہے چھوٹا شہزادہ بابے دی جھولیے چھوٹے بھائی جان تو بابے دی ڈاڑی چمکیا دے بابا نہیں سمجھیاں دی آج وکھرے رنگ ویچ اممہ پیار کریں دی رہیے ناسا ہنج سکدی سڑے والا ویچ جڑہ کنگیاں دے دی رہیے روکیا دے کئی وار پوا کے چولے میں کو کئی وار لہے دی رہیے مرحبا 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 او میں صدقہ تھی ماں انج کل جن تڑیاں چولے دیاں ول ول سمجھیں دی رہیے پہنچا کوپے 18,000 بندے نے قبلہ صحیح حد دوتے بیعت کی تھی 18,000 بندے حد دوتے بیعت کی تھی رومن والے عزادار کوفے دے حالات بدل گئے اللہ لعنت کر ابن زیاد دوتے ہی خروج کی تارات دے آکے تخت دوتے بے گیا اس حکم دیتا جتنا لوگ مسلم دے نال راسن مونہ دے گھر جلا دے سان اس تو زیادی جلدی کر رہا سکدا کیڑا لفظ جڑا تورے بچہ ہیں پتنے کو یاد نہیں میں جلدی پیا کریں نہ رومن والے عزاداروں تک تورے آسو آ
رومن والے آزاداروں خدا گوائے حالات بدل گئے اعلان ہو گئے جلدی کرو ناکہ بندیاں لا چھوڑو مسلم کو جائیں پناہ دیتی تاریخ آدھی جدا حالات بدل گئے نا رومن والے آزاداروں مغرب دی نماز پڑھا کے مسلم نے مڑ کے دٹھا تا دو پتر تے ایک ہانی بچ گیا میں صدقہ تھیما تاریخ آدھی پتران کو ہاتھ نال لائیس انگل نال لائیس ان لفظان دے ہوتے سمجھو تا زندگی دا رومنے نہ سمجھو تا گالی کوئی نہیں میں تا بارگاہ حل دے رٹھن رومن والے عزادارو ادھی رات دا وقت ہاں خدا گوائے پتران کو ہاں نہ لئی ودا ہاں ایک کو ہاں نال بیکو انگل نال رومن والے عزادارو ادھی رات دا وقت بھائی جان جناب مسلم ایک دروازے تو تے گین تا دروازے تے دستک ریتیے اندرو ایک شخص بہر آیا فرمینن میں رسول دے پتر دا میں وکیل ہاں تیری منت کرے نا میری جوڑی کو اتنا دیر پنا دے جدا میری کنڈ ہوئے وطنہ نو آزاد کر چھوڑے اور رومن والے عزادار تیری ہے نکلیے چھوٹا بابے دا دامن نف کیا دے منتوں کیوں کرے نا تو این جوڑ جا آسا این جوڑ وے یا سیدہ یا سیدہ او میں صدقت ایمان رومن والے عزادار ہوتی رات نواق ایک دروازے دوتے جناب مسلم بے گئے یہ 75 یا 95 یا 80 سال دی ضعیفہ نے دروازہ کھولا جنہا نام توہائی اس دروازہ کھولا ڈٹس ایک پردیسی ایک مسافرے جڑا جوڑی کوہان نہ لئی بیٹھائے رومن والے عزاداروں اس توہ دی آوازیں دیا مسافر لگ دائیں پردیسی لگ دائیں این میلے رات جو گلی دے وچ بیٹھائیں میلے دروازے دوتے بیٹھائیں تیرا گھر کوئی نہیں مسلم دی آوازیں دیا مائی نہ روا اگر میرا گھر رو بیا این میلے رات دا میں تیرے دروازے تے نبا مہا روکے آدیا میں بھل دیا یا حسین دا وکیلیں ہاں مائی میں حسین دا وکیلاں رومن والے عزادارو زمین دوتے آسا ڈھے بھی آوین کر کے آدیا اندر لنگا گھر تیرا اپنا ہے میں تا تری نوکے رہا ہوں جی کمالک چھوٹی اولاد ریتی بندہ ہے کر چھوڑے سی بابا جی خدا گوائے جوڑی کو ہان نہ لائیس ہان نہ لاکے دروازہ عبور کی تیس توہ جلدی دنال بستر بناون لگیے رومن والے عزادارو اجاں بستر کھڑی بڑھیں دی ہے وڈے شہزادے دا کئی ملے چھوٹا بھیرا دامن نہ پیندہ ہے کئی ملے بابے دا دامن نہ پیندہ ہے تیرو رو کے آدھا کھڑے اگر تسا آنکھ ہو تا میں ایکو آنکھاں بسر چھوڑ کے ہاں نہ لاکے آدھے کیاں اجازتہ کھڑا گھند ہے روکے آدھے مائی نہ روا آج تریجہ دین ہے میں ڈاڈا بکھا ساری امڑی دور ہے میڈیا بہنہ دور ہے رومن والے عزادارو کھانا دیتا رو رو کے آدھی کھڑیے اتھا آپ سم اتھا وڈے کو سما اتھا چھوٹے کو سما مسلم آدھے جنراز نہ ہو میں تا ستریے کٹھے سمدے ہیں آدھی تریے کٹھے سمن دی وجہ ٹڈا صاحب ہر کے وکیل آدھے ہو سکتے میری زندگی دی آخری رات توہ دا پوتر گیا ایمان کے اطلاع دیتی بس میں وینڈ دا قریب آمان حسین دا بار ناکہ بندیاں کرائی ہوئی ہیں حسین دا وکیل دا سارے گھر ٹکا ہویا ہے تاریخ اب یہ صبح دی نماز تو بعد تاکی بعد تو بعد مسلم پوتر دی پیشانی پیا چمدہا یا دروازے تے دستا کہیے مسلم بہراون ورنہ پردے دا حیاء نہ کرے سو وہ میں صدقہ تھی ماں اسا پردے دا حیاء نہ کرے سو رومن والے عزاداروں پردے دی خاطر تے محمد دی اولاد رل گئی ہے نا جناب مسلم راج رنہ ہے ایمیں جوڑی کو ہان نہ لائیس خدا گوائے رومن والے عزاداروں کہیں ملے وڈے دمو چمی ہا کہیں ملے چھوٹے دمو چمی ہا ایمیں تلوار بھی نیام بھی چکڑیس تے وینی بلند کی تنس رومن والے عزاداروں یا توا دی آواز آن دیا مسافرہ حاشمی ہے جو رو دیتا نہیں مسلم آدھے مائین روان جائی نا دی مانا لو آئی نا دی ابھیرا نا لو مرحبا مرحبا بھلاوی ہے کر کر وڑا لو پر میں در میں مجبور آئی نا دی مانا کوئی نہیں تے
تیری لڑ دیا ہنج قسم ہے چاچا سہی تلوار بے نیام جی کی دیا چاچا سہی پہلا حملہ کیتا ہے یا کوفے دیا گلیاں خون رنگین ہو گئی ہے جڑا بندہ دے مجلے سجوے نہ تے رون نہیں آندا رون والے زدارو چوتھا حملہ کیتا فوجا نال سی آئے حرامی دوڑ دا ہویا ابن زیاد کول آیا اے حرامی دے فوج بھائی دے دیکھیا دے ظالما بھائی فوج رے اے حرامی دے لڑن والے کتلے سپاہی دے لڑن والا تا ایک اے حرامی دے شرم نے ویاں دے تسا 1500 بندہ ہو لالا لالا ہی کوئے سپاہی زمین تے تلوار چھڑ کے آدے ظالما ذرا میرے میرے آ تے ہاشمی گلر دا جو نہیں دتا جدا حملے تو ویلا ہو لایا متھا نال دیوار جو لگدا اے تے رو رو کے آدے مولا میں کلہ پیا مرینا آدے مولا اج میرے نال غازی آویا او میرے نال اکبر آویا میں کلہ یا سیدا یا سیدا بھلا وی ہے کر کے رول امیر ہے بندہ جڑا سب جب کے ہے نہیں کر سکا اے دیکھیا جدا حملے تو لے لولا ہے متھا نال دیوار تے ونج لگدا ہے رو رو کے دے اکبر دا بابا اج میرے نال غازی ہویا اج میرے نال اکبر ہویا او میں کلہ نہ مری جا میرے چھڑا والا لگوئی نہیں مرحبا مرحبا جڑا بندہ جا تک میرے نا ہوا سی زہرا دا سر جا میں رومن والے آزادارو جدا فوجا دے ساریا یا رومن والے آزادارو او رومن والے آزادارو گلی دے وچ بندہ کوئی نظر نہیں آیا یا اے ظالم مکانا دیا چھتو تے چڑھ گئے نا ایک حرامی پتھر مارا ہے جڑا مسلم دے ہوٹ لگائے یا ہو چکی گئے آسمان دمو کر کے آدھے میں ڈالا میں داتھا غریبا ظالم نے مخاطب ہو کے آدھے آج پتہ لگیا میرے نال غازی ہو سبحان اللہ بھلا بھی ہے گھر گھر والا تاریخ آ دیے قبلہ سے چلے ہوئے کپڑے مسلم دے سدے دے رہ گئے انہ قبلہ سے گڑا کھو دیا مسلم بچھڑو دا دا لڑ دا اے کمینی عورت نے چکی دا بڑھ سکتا ہے مسلم دے سارے چلگا ہے تیری آئے نکلیے مسلم باندھا باندھا مٹی دے بہ گئے انہ ظالمہ نے آکے پچھڑو نہ بننا ابن زیاد دربار چکھنا ہے حرامی آدھے میں نو سلام کر رمن والے ازادار توڑی ہے نکلیے مسلم زمین تجھنا ہے چیاد آدھے ظالم میرا ہکو امیر تیرا زینب دبیر یا بابا سوا جائیے مسلم میں بطول تیرے حق دعا کرے دیا مرحبا مرحبا مت انج نہیں جویں تیرے تے ادا اے بھلا وی ہے کر کے رون والا سی ادا دے میرا ہی کو امین اے او جڑا زینب دا ویر اے حرامیاں دے جلدی کرو نعرہ تکبیر بلند کر کے اینو تارل ہمارا دی چھت لے ونجو ایندا سر تن تو جدا کرو او مات میں جدا تارل ہمارا دی چھت کھلا اے حرامیاں دے مسلم کوئی خیر چاہی تا سانو دسا مسلم زمین تے جھڑا ہے بات اٹھایا رو رو کے آدھا کھلا اے قوم رزیل وہ سوال مہمان جے پھار سکتا ہے میں بے کس دیو کر آخری ہے ایسا نے پچھلے تو میرے رکھے رو رو کے آدھا کھلا ہے آن ملا وہ آیا جوڑی میری میں دل میں جب ارمان مہو چم گھلا
مرحبا مرحبا جوانی نصیب ہوئی جڑا بندہ اج تک نہیں رنا جوانی نصیب ہوئی جڑا بندہ اج تک نہیں رنا ماتمی ہوئی تھائے حالات اٹھا ایک بار دا بابا دا گھر ہائے میرا غریب ویر غازی دے مولا کیوں کھڑا رو لے سیدہ دے انگلیاں دے درمیان دیکھ تیری لڑ دی ہوئی ہانڈی کا سمے جڑا غازی دٹھایا حالت کیڑی جناب مسلم سر جھکائی کھڑا ہاتھ بول کے آدھے مولا میرے جانت نے سیدہ دے کن میں نائے آدھے میں مولا میں نائے میں جنگ نہ کرنا مولا کلو دیکھ پکی سنا گے اوہ میں ویسا سر جھولیت بیسا سیدہ دے ذرا کلو دیکھ جدہ غازی نے دکھا ایک بی بی اے جنا پاسے دے ہاتھے جھولی بنا کیا دے لہے شرم آوے بندہ نہ روے نا یار مرحبا مرحبا بھلا بھی ہے گر گر والا جی جوانی مانے میں نہ کر آواز دے لایا او میرا سونا بچڑا تیری ہے نکلے ظالم دے بچے میں کوئی حیا نہیں کیتا بھائی جیڑی تلوار ماری ہے یا سر زمین دے تے لڑ بھی آیا لا زمین دے تے آیا اللہ نہ کرے بھائی جان کسے دا ایکسیڈنٹ ہوئے لوگ دل چار پائی کھیلا رون والے آزادار مسلم دی لا زمین تے آئیے ایک حرام یاد رسل کھیلا اینا مسلم دیا پیروں نے تے دسیاں بھائی آئے کئی میں لہوں گلی گھر وینے کئی میں لہوں گلی گھر وینے کالے بڑھ کے آلی بی بی آدھے دفنا جا وہ میرا امیر بجرا ہے بد سارے ماتم کرو نا یار او مہمان دے پیرے پارسیا وہ سارا شہر پھر دے رائے او مہمان دے پیرے پارسیا وہ سارا شہر پھر دے رائے پہلے قتل کی تا پردیسی کو اے وال وال پتھر مرحبا ود سارے ماتم کرو او ماتمیو جد اللہ شینا چاہیے رسیہ جہت گاپ کے آدھے جل دے ہائے مسلم دی لاش ویرانت سدے دے ہائے ویرانہ دنا میں بھائی جان یا مسلم دی لاش ہلا لگ گئیے آواز آنجے ظالمو تو دی منت کرے نا جی میں آنکھاں ہوئے کرو آدھل کیلے کرو جناب مسلم دی آواز بیان دیے اوپر سے جتھا بچنے کے دن بھینے پائے اوپا سے میں کو لے چلے جتھا بچنے